ካብ ልበይ ዘፍቀርክዋን ዝኣመንክዋን ሄዋን ካብ ካልኦታ ወዳት ዘምጻኣቶ ሕማም ፍንጣጣ ይሕሊፋትለይ ሰላም ተኸታተልቲ ኣኩስታር ንቻነልና ብሳብስክራይብን ላይክን ጀምርዎ እናበልና ናብ ታሪኽና ክነብለኩም ነታ ኣዝየ ዘፍቅራ ዝነበርኩ ኣፍቃሪተይ ክንዲ ትዘፍቅረኤ ጸሊእያ ከም ዝሎሚ ከይኮነ ኸሎ ምስ ሕማም ፍንጣጣ ዘሕለፈትለይ ኣፍቃሪተይ ኣብ ሓደ ካፌ ኢና ተላሊና እቲ ወቕቲ ክራማቲ ነይሩ ሓደ ረፍዲ ሰማይ ኣዝዩ ከቢድ ደበና ተሰኪሙ ነበረ ኣነ እውን ሰዓት ስራሕ ስለ ዝኣኸለኒ ኣብ መገዲ ዝናብ እኳ ተርከበኒ ከዕቅል ብምባል ካብ ገዛይ ወጻኹ ነዊሕ ከይከድኩ ድማ ኣብ መንገዲ ዝናብ ኣርከበኒ በታ ሒዝያ ዝነበርኩ ጽላል ነቲ ዝናብ እንዳተኸላኸልኩ መንገደይ ክቕጽል ወሰንኩ ግን እቲ ዝናብ እናበርትዐ ምስከደ ከጽልል ብምባል ናብ ሓደ ካፈ ተኣለኹ እቲ ካፈ እውን ከምዚ ከማይ ከዕቅሉ ብዝኣተው ሰባት መሊኡ ነበረሞ ኣነ ድማ 360 ዲግሪ ብምዛር ነቲ ካፈ ረኣኽዎ ኣጋጣሚ ድማ ሓንቲ ኣብ 20ታት እትርከብ ጽብቕቲ ቆልዓ ንበይና ኮፍ ኢላ ረኣኽዋ ከይጸናሕኩ ድማ ቀልጢፈ ናብኣ ገጸይ ቀሪበ ጽብቕቲ ቦታ ሲኢነሞ ምሳኽዶ ሰብ ተዘይብልኪ ኮፍ ክብል ኢለ ሓተትኩዋ ንሳ እውን ካብ ኣፋ ወልሓንቲ ቃል ከየውፅአት ርእሳ ነቕኒቓ ሕራይ ኮፍ በልበለትኒ በቲ ዝነበረ ዝሑል ኣየርን ዝናብን ከዓ ውዒሻሃ ኣዚዘ ፊት ክብል ጀመርኩ እታ ምሳይ ኮፍ ኢላ ዝነበረት ቆልዓ ግን ንሓንቲ ካልኢት ንትኹን ኣዒንታ ከይንቀሳቐሰት በቲ መስትያት ሓሊፉ ዝዘንብ ዝነበረ ዝናብ ቀዊላ ትጥምቶ ነበረት ኣነ እውን ብኣግርሞት ጽብቕቲ ገለ ዘይትወስድ ብምባል መኽፈቲ ዕላል ዝኸውን ቃል ወሳበልኩላ ወያ ጓል ግን ፍጹም ኣይሰምዐትንን ኣብ ሓያል ሓሳብ ተሸሚማ ነይራ ኣነ ግን ተስፋ ከይቆረጽኩ ኣእዳወይ ናብ ገጻ ኣቕሪበ ኣወዛወዝኩላ ወያ ጓል ሽዑ ቀልጢፍ ኢላ በርደግ በለትሞ ብዝተቋራረጸ ድምፂ ኣቤት ኣቤት በለትኒ ኣነ እውን ብሓውሲ ጨርቃን ብዙሕ ኣይትሕሰቢ ቆልዑ ከም ምዕባዮም ከዓቢኦም ኢለ ብሓውሲ ሰሓቕ ተዛረብኩ ንሳ እውን ድብዝዝ ብዝበለ ፍሽኽታ ፍሽኽ ብምባል ማዕሩኽ እንድኡ የኽፊአ ብምባል ሓተተትኒ ኣነ እውን ተቐብላ ቢለ ዘይጸናሕኪ ብዝኾነ ሚኪ ይበሃል ብምባል ኢደይ ሰደድኩላ ንሳ እውን ማርታ ብምባል ኣእዳወይ ጨበጠትኒ ኣይጸናሕናን እውን ኣብ ዓሚቕ ዕላል ኣተና ወዮ ከይረፍደኒ ብምባል ብዝናብ እንዳተቐጥቀጥኩ ካብ ገዛይ ዝወጻኹ ጎበዝ ስርሐይ ረሲዐ ምስታ ጽብቕቲ ጓል ከዕልል ሰዓታት ሓሊፉ ዝናብ ኣቋሪጹ ፀሓይ ወጸት ግን ዕጅብ ኣይበለንን ጉዳየይ ኣወንዚፈ ምቁር ቃላት ናይ ማርታ ንምስማዕ ተዓንዚዘ ኮፍ በልኩ ድሕሪ ነዊሕ ዕላል ግን ማርታ በል ዝናብ እኮ ቋሪጹ እዩ ዕላልካ ጥዑም ነይሩ ግን ክገድፈካ በለትኒ ሽዑ ድማ ከምዛ ንነዊሕ ዓመታት ዝፈልጣ ክመስል ክትፍለየኒ ደለኹን ናይ ምድፍናቕ ስምዒት ተሰማዓኒ ንዓይ ካብ ስርሐይ ዞርሞ ጌርክስ ንስኺ ክትከድብ ብምባል ብሓውሲ ኩራ ተዛረብክዋ ንሳ ድማ ትቕብል ኣቢላ ኖ ዝርከብ ሰብ ስለ ዘለኒ እምበር ብኻልእ ኣይኮንኩን ብምባል ዓይኒ ጠመተትኒ ኣነ ድማ ብድፍረት ብድሕሪኡ ብምባል ሓተትክዋ ንሳ እውን ብሕተይ ከይተገረመት ወልሓንቲ የብለይን ኣብ ገሊኡ ንፋስ ወሲደ ንገዛይ ክምለሰ በለትኒ ኣነ እውን ብታህዋኽ ትቕብል ኣቢለ ጸገም የለን ክጽበየኪ እየ ቴሌፎን ንቀያየር በልክዋ ንሳ እውን ብዘይ ብዝኾነ ነገር ተሰማሚዓ ቀልጢፋ ቴሌፎና ሂባትኒ ከደት ድሕሪ ዝተወሰነ ሰዓታት ድማ እታ ዝጽበያ ዝነበርኩ ሄዋን ደወለትለይ ወዲእ ኣለኹ ኣብያ ኣለኻ በለትኒ ኣነ እውን ኣብቲ ዘላቶ ኣነ ከም ዝመጻ ነጊራ ዓጸኽዋ ካብቲ ኣነ ዝነበርኩ ርሑቕ ኣይነበረትን ስለዚ ድማ ቀልጢፈኤ ኣብቲ ንሳ ዝነበረቶ በጺሐ ግን ምስ ተረኸብና ከምቲ ናይ ንግሆ ኣብ ካፌ ኮናን ኣቲና ብስምምዕና ናብ ሓደ ባር ኬድና ኣብኡ ክንዘናጋዕ ጀሚርና ምስቲ ዝነበረ ሙዚቃን መስተን ናይ ማርታ መልክዕን ጽቡቕ ፍሽኽታን ተሓዊስዎ እታ ምሸት ብሓጎስ ዕቡድ ኮይኑ የሕሊፈያ እቲ ዝገርም ነገር ድማ ማርታ ልክዕ ከማይ ነዊሕ ዓመታት ትፈልጠኒ ኮይና ኣብ ጎነይ ኮይና ክስዕስዕን ክዘልልን ያምስያ መቻም ድሕሪ ምቁር ምሸት ብዘይ ምዝርራብ ተሰማሚዕናን ተረዳዲእናን ስለ ዝነበርና ተተሓሒዝና ኢና ናብ ሓደ ሆቴል ኬድና በታ ለይቲ ኣብ ህይወተይ ዘይርስዖ ምቁር ፍቕሪ ኢና ሰሪሕና ማርታ ኣዝያ እያ ገሪማትኒ ሓዊ ዝኾነት ጓል ብስምዒት ጽቡቕ ገይረ ዝዓገብ ኩሉ እዋን ሽዑ ምሸት ንመጀመርታ ግዜ ነይሩ መደበይ ድማ ንማርታ ከጸልላ ክሓድር ኣብ ህይወታ ዘይርሽታዕ ምሸት ክስእለላ እዩ ነይሩ ንሳ ግን ብግምጣሉ ዕብድብድ ኣቢላትኒ ሓዲራ
زي جبرنايو نجر يلن كله زحسبون زفتنكون زي فتنكون أزيو كم زت سأللن نجر أحباتني بزغنا إتام كرت ليتي حليفة مريت مسوق حون وجحتا جرنا لا بحساب شاور وسيدنا أبتي زحادرنا الهوتيل قرص عزيزنا قرصنا بلعنا تفلالنا كجرمكم بحنت معتي مساي محدرا أي تجرمكن جن بقى زخنا بقى كوك أرض أزيك السمعتي سمع منيرو أنا ونسمعتي تختيليون سعبيني أب معتي بزح جزئي زدو للان زت حفلان كيرا أكوان توعلون كحمم جمركو أتي أب عرات نصرحو فقر خامو والفي يكونني ننوي حيوان مسأركب كي جبركو أنت دقاق أني كم حموم كم تقولوا لي زخون أتزجرم دما بزي كانتا نايكال إدنتك سمع بها يبلنن قدمي آزفلت أنز نبركو بملك عنن لبان أنن زرنق أنز نبركو دك إهوانات بزيرو الرابحيين بقى كنقرأ لكم مايك إني نمارتا إيسا جدلا أي مارتا ملوء بملئات قطعات إراتني نيرا مس مارتا نفقري كي تحاتتنا إنا فقرات كينا كل نجر أب حد سيرجزي إنيرو ناتنا نجر بزخنا مس مارتي مكرتي مقر وانات اندحلفنا كي تردعني أواح تعزرة نجر جن باب قروب أب نفسي زري أزنبوركو نجرات اندا عبيون اندا تتسأل عني مسمته كمتي كجمرن كله زقللكو قولوا ليدلوخون قالت إفادما نابحك من ناكدكو أب كبابي مرابح أكالي زوات زنبرا نجرن كوك أنزان كم أون قلفساس نيرني بزغوانه دحرز توسنا مرمراتات وطئيتي نتصبحيتو كم زوات تناجرني نابغزاي تملسكو كم قوت أراي دما نتصبحيتو تملسكو جن زي حسب كو نجري سمعي إتو دكتور حمام فنتات ألكا بركب زم حلالف حمام حيزكا بلني أنا ون أزي سنبدا نتو دكتور داقيمو كرقاقص حددكو مخنياتو نايكال إساب وطئيتي نجرني كهلو بمبال أزي تتأرات إيرانيرا جن إتو دكتور بزترقاق أمنفس بعال حدار دخا كبل حتتني أنا ون دارقا بالكو مرسي زي تردو حكيم دارقا مالت كبل ماليسو حتتني أنا ون أفكاريت كم زلاتنن مسأركب كم زفتسمن نلعلي شومونتا أوارح بزيك آمس كالوغال قريبا كم زي فلت نجركو قتيلون مسأب من تاخات الرخبيلو حتتني بزي زخون عينت مكة لخلينا نرخب بالكو إتو دكتور دما تقبل بلو هدئبل نفكاريت كاون توكسا قدنا يكونن إذا حمام بمنقد خاطرح كمتسق بمبال كسمعو زيدل نجر كسمع جبرني أنا ون دحر حكمنا فرحن حرقانن تحواوسني نام مارتا خا دولكو نجازا نخت متسنون نجركوا نسا دما كم زبلكوا قلطيفا نجازا يمصاتني أما جمرتا هدي إله كحتى إفتنا دحر جن عقلي مستصبت لي عقلي مستصنققت لي ندفرارحكي تحقي كم تنجراني جرا أتزاي فلتو كال أيجز مارتا شوعي فليتأيو مارتا بناي نويح عمتات أفكاريا زتت المتاع نسو مستقل مادما نعوء نمرسع مسبوزحاتا ودات تدواولن تعللن تساتن كم أون كم تدقسن نجراتني أنا ون حدا كابتوم مرسعي عينيرا كاتيلاون كم زبلتني ميكي لكي عوتا غاقئي جن قدمي سلستا أوار حبيلا نقول معات يومي حج مساخات راي زلهو نايك أدم قسلي يحوي مساخات راي قعزو كابز جمر درو سلستا ورحي حالي فلو مصر إساين لبين أين باركون يغريتا ميكي معاري بمبال تنخنخد أنا جن كنت زفكران زخبران زنباركون تسألي إيان نعيقيان ورا أمنا إفن فينا مارتا حمام طرح يكونتن أحلفات اللي أمنتي كي ترفع أسيراتو نلبيون حزيناتو نتا أب إقري تدفئات تبكز نبرت مارتا كنت أب حزنن حاليوتن كير أخو كاب غزاي أوتئي معصو غزاي عصوخو موبايلاون بلوكيرا كرسع فتينا جن فتسو ما يكالكون كرسع يكالكون أوارح حاليفو جن مارتا كتوت ألي كالتن أما نعزف كرا جن تزغبرتو تلمد أبي وطنا سلام كم زيبنا يفلت إيه بفلاي دمان عاي أما جمرتا زي الرأيين زنبرا أبراتا حججن كل قوليحو يرأيين اللو كم زي تخونني يفلت إيه جن فقري حزني فقري عشا غيرن اللو حلف إلا كدولة لا جمير اللهو نسا أبزو دول كلها نخن من لاس بحنسا نخن كونيات حتاني أنا جن نزقوان تصميمي لك حرفا إزدالي جن أيكا ألكون انتاي تقبركو يحييش كبرات حواتي اسكي يتغمكا يتبلوو مغرهاوني حاوخم ميكي كاب أديس
كبرات تغتاتلتي ناي أكستار كم تلمود حقا تاريخ واتكم كتاكافلونا نخالقوت مهارين عخم مخرج تدليلو زانتاتاتكم بميسنجر أكستار بمبال أكافلونا نحناون بإمنات زانتاكم كنقربو إنا كم سبسكرايب لايك شير كومنت بمقبار أتابعونا إخم يغنيلنا